اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. مال کی اور دنیا کی محبت بڑھاپے میں بھی جوان رہتی ہے. عن انس رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یحرم ابن آدم ویشب فیہ اثنان الحرص علی المال والحرص علی العمر رواہ البخاری و مسلم. حضرت انس رضی اللہ عنہ نے روایت تھا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا چی بنی آدم انسان چی کم دا آغا بوڑا کی جی خو پا دکی دو شیونا چی کم دی دو خصلتونا آغا پا دکی نور ہم جوان گرزی جی طاقتور گرزی جی. یو پا اغی کی دی دولت والی حرس او دویم دی عمر دی زیادت والی حرس. نو فرمائی چی تجربہ او عام مشاہدہ پدے بندی گواد ہو چی پا انسانوں نے کہ عام طور باندے دغا حال وی چی کل ہم انسان پا نفس کے دیر دا سے غلط خواہشات پیدا کی جی نو اے دی وجنا دائی چی کم دی اغیب پورا کولے کوشش کی و چی کلا ادھا سرا مال و دولت نوی جوانی چی کم دی اغا نی ویر سرا نو دائی اغا خواہشتو نا نشی پورا کولا و چی کلا دا شیونا موجودی مال و دولت ہم موجود وی جوانی زندگی ہم موجودی او بیا ہم یو انسان دے خواہشاتو پورا کولو نا پوتی کی جی نو دا دیر کم وی او دے خاص دے اللہ رب العزت پو فضل سرا او چاہتا چی اللہ رب العزت خوف الہی او عقل سلیم مرکڑی نو بیدائی اللہ رب العزت ذات اے خواہشاتو پورا کولو نا محبوب ہو سکے. وچی کلا یو انسان بوڑا کی جی نو دی بوڑا توب دے اثر دے وجنا عقل ہم کمزور شی نو دی غی وجنا خواہشاتو باندے کبوس و تل کنٹرول کول دا مشکل شی اغی نتیجہ داوی چی پا آخر عمر کے دیر خواہشاتو حوث اغا چکم دی درجہ اختیار کی او دی غی دی وجنا عمر زیتوب سرا سرا مال و دولت او دی دنیا کے دیر وقت تیرول اغی حرس او دغرنگی نور پیغی کے ترقی اغا حاصل شی گویا چی سمر ہم یو انسان دائی بودا کی جی نو دی دغا خواہشات چکم دی اغا نور ہم زیوتی جی دا وجہ دو حضرت ابو حریرہ رضی اللہ عنہ رحم روایت نبی علیہ الصلات والسلام فرمائی لا یزال قلب الکبیر شابن فی اثنین ہمیشہ بھی دی بوڑا سڑی اغی زڑو پدوی شیونو کے دائے نوجوان وی ای دزڑو ہمیشہ دے پورا پدوی شیونو کے دغا سے جوان وی یو پا اغی کے حب الدنیا و طول العمل یو دی دنیا محبت او دویم وجدو وجدو امیدونا دنیا محبت او وجدو وجدو امیدونا. عام طور باندے دی انسانوں نے دا حال وی ہاں کم دی اللہ بندگونی تا چی اللہ رب العزت ساتھ خپل معرفت او دی دنیا و آخرت پو بارے کی صحیح علم و یقین نصیب کرے اے حال آ خداوی چی دے دنیا دی محبت بجائے دے اللہ رب العزت محبت او دی دغی فانی دنیا اغے کے دے آرزو امیدونو پو زوئے باندے دے اللہ رب العزت رضا او دے آخرت نعمتونو اغے شوق او دے اغے تمنا زیوتی جی او غی پزرون کے مسلسل دغا زیوتی جی او ترقی ہم کئی او غوی دی عمر ایوائی ورس چی تیری جی دم رد گویا دی آخرت طرف تر رغبت اغا نور ہم جی تیری جی چکمی کسانو تا اللہ رب العزت ذات دی آخرت فکر نصیب کری اللہ رب العزت خپل معرفت اغا ورت نصیب کری. اول روایت کے حضرت ابن عباس رضی اللہ عنہ نے روایت نبی علیہ السلام فرمیل لو کان علی ابن آدم وادیان من مالن کچری یو بنی آدم دے پورا دوے وادے یعنی پورا وسیع وسیع میدنون ہم مال والے ملاوشی لب تغا ثالثا دائی بدریم ہم تلاش کئی نو گویا پو دنیا بندی مڑی دل نشت دی ولا یملعہ جوف ابن آدم الا التراب ولا یملعہ جوف ابن آدم الا التراب او دے بنی آدم خیٹ دا خو نمڑی مگر خاٹے بھی مڑی او دے خٹے نا مراد دے قبر والا خٹے دی ویتوب اللہ علی من تابہ
او سوک هم چې الله رب العزت ذات ته توبه وبوسی رجوع کوي الله رب العزت ذات ته ایغي ولې توبه بس بیا قبلی هم چې دا الله رب العزت ذات ته توبه وبوسی الله رب العزت ذات ته مشتهم اخرت کې.